قصہ واجہاں چاراں باریں، من عینک من تمیز نہ کتہ۔ دانکی کپتہ۔ ما ہر چی کنیں، ہر پیم احتیاط کنیں، ہبر بی، بے ہبرا نبی۔ ہر چی کنیں، بے ہبرا نبی۔ کامیابی و فرمان روائی واجہ۔ فصل 22 ایں، دا مئے کرا من نزاناں 29 ایں یا 39 ایں، نزاناں اللہ۔ ما انچو جنگ روگ ایں، ہرچی مئے ذہنا کئے۔ واجہ القصہ۔ نی ہمشیں بادشاہی و پادشاہ و تمام امیران بہ خدمت امیر ارسلان رفتن۔ وقتی چم امیر ارسلان پادشاہ کپت، چہ اسپا ایر کپت و پادشاہ ہم چہ اسپا پیادہ بیت، ایر کپت۔ امیر ارسلانی چو جان شیریں من بگلا گپت و جبین مردانگی چکے۔ امیر ارسلان عرض کو قربان بم بہ درگاہ، من مقصروں، یعنی گناہکاروں، ہرچی دربارہ بندہ، یعنی حکم بگوشے، من حاضروں۔ پادشاہ گو فرزند تو چہ منی جانا عزیزتر، دوستر، حق زندگی بہ گردن من دارے، بہ گردن من دارے کہ منی چک چہ چنگ دیوان تو نجات داتہ۔ آئی تئی کنیزیں، تئی مولدیں، من ہم داں قیامت تئی غلاموں۔ دست امیر ارسلان گپتی و بارگاہ رپت و آئی ہم برز تخت سلطنت کر دست وتی نندینت۔ امیران ہر یک جا بہ جای وت واجہ کرسیانی سرا و زرین کرسیان طلاہیں آرام گپتن۔ پادشاہ احوال، پادشاہ واجہ احوال شمس وزیر جست کو۔ امیر ارسلان گوشت، قربان بہ من، شمس وزیر ملکہ بہ شہری برتہ تا در حرما بہ دست بانوی بدنت۔ پادشاہ بہ چند نفر چہ امیران گوشت، پادے بروین و در شہرا منادی ندا بکنیں، یعنی آواز بدے، تمام اہل شہر بہ استقبال بیایاں، سازی سازخانہ بہ شادی و نوازشا در بیایاں۔ مرکب ہم تمام اسپ واجہ آمادہ کتن، چہ شہرا چہ رپتن ڈنا۔ طرف شہر، بہ شہر رویں، بہ شہرا رپتن۔ امیران پاد اتکن، بہ شہر رپتن، آ چہ بہ استقبال لازم بیتگا فراہم کت و آمادہ کت۔ آواز دیوکان منادیان شیپور بہ آواز در آرتن۔ ایھا الناس، اے کل دنیای مردمان بزانے پرنگے کہ امیر ارسلان بن ملک شاہ رومی، ملکہ آپاک فاروق لکا چہ بند دیوان و جادوگران نجاتی داتہ۔ مرچی وارد شہر بینت۔ حکم پادشاہ ہستیں کہ تمام اہل اے شہر چہ جن و مرد پہ آئی استقبال آئی بیایاں۔ استقبال بیایاں و استقبال من نزانوں واجہ، یعنی منی ذہنا نیایگ استقبال بلوچی توکا چی بی۔ آنی دیما بیایاں و دیما من کلا بیایاں و خوش آمدگویی ہم بکنن، دیما بیایاں خوش آمدگویی بکنن کہ وقتی کہ مردم شہر تمام چہ اے آواز اشکت، تمام چہ بچینگا، نجات دئیگا، ملکہگا خوشحال بیتاں۔ جنین و مردین و پیر و برنا، پیر و جوان، جاہل و دانا، پکیر و گنی، پولدار و پکیر، بہ خوش آمدگویی واجہ نقارہ خانہ، ساز جنوک و شیپور جنوک، ڈہل جنوک، علم جنوک، ساز جنوک درو ڈنا دراتکاں۔ مرکباں واجہ سر سر تک گوں زین و لگام ء طلاہیں حاضر کتاں۔ امیر ارسلان من بارگاہ گوں پادشاہ گوں امیراں شراب ء گوشی نوشت و اہل شہر من استقبال ء بہ خوش آمدگویی ء آمادہ بیتاں۔ چار طرف ء شمس وزیر گوں بازیں گوشی بازیں فراوانیں خوشامدگوئی چہ ملکہ ءَ گوں کنیزاں، چہ مملکت ءِ پریزاد و تمام بہ شہر لعل کہ آرتہ بیتگ اتاں، در یک جاہے گوشی جاہے داتاں زرنگاریں نندینتنتی، جاہے زرنگاریں نندینتنتی۔ چہ دروازگے کہ خلوت بیتگ ءَ داخل شہر بیتاں۔ اے خبر کہ در حرم ءَ بہ گوش بانو و جنیناں حرم ءِ کنیزاں ملکہ رسے، شمس وزیر ملکہ، کہ شمس وزیر ملکہ صحیح و سالم ما آرگیں، تمام چہ خوشحالی ءَ گنوک بیتاں۔ بانو ہم چہ ہوشا رپت، بے ہوش بی۔ وقتے بہ ہوشا اتک، خواجہ یاقوت گوں خواجہ سرایاں ایدگہ بہ استقبال ءَ دیمی داتاں۔ وت ہم سیاہیں گد چہ بدنا وتی کشتنتی۔ گوشتی، کس را ملکہ آپ و جارو پہ گلاب آپ و پہ مشک و زعفران بشودی۔ کنیزاں ہم شاد و خوشحال مولداں لباس شوکیں گدے گورا کت، سیاہیں گدے چہ جانا کشتاں۔ چہ اے طرف خواجہ یاقوت و خواجہ سرایان تمام بہ دیم روی ءَ بہ خوش آمدگوئی ءَ ملکہ رستاں۔ خواجہ یاقوت چہ اسپا پہ چیرا وترا دور دا۔ چہ اسپا گوش پہ چیرا وترا دور دا۔ گوشے ملکہ گدانی گپت، چکتنتی۔ ملکہ چہ گندگا خواجہ یاقوت باز خوشحال بی و با آئی و ایدگران گوں مہربانی کتی، باز باز وتی منا نرمی کتی، باز شاباشی داتنتی۔ تا من حرما را، تا داں حرما آئی ہمراہ بیتاں۔ خواجہ یاقوت ملکہ پیادہ کت، بانو و جنیناں حرم و مولداں من دیما در منتظر بیتگتاں کہ ملکہ اتک وارد حرم بیت۔ بانو بعد چہ 4 سال چمی پہ وتی جنکا جمالیں پرزندا کپت۔ بے اختیار تتک۔ ملکہ چو جان شیرین من بگلا کو، ہر دوئیں یکا دگرا بگلا کتگ تے بے ہوش بیتاں، واجہ توستاں۔ کنیزاں و ایدگہ جنیناں ہر دوئیں بہ ہوش آرتاں، توستگتاں، بہ ہوش آرتاں، آپ گلاب جتاں، دست پاد چے کتاں، داں بہ ہوش آرتاں۔ ملکہ ہم بانو گوشی چکت، پرک لکا ہم دست وتی ماتے چکے۔ تمام ہم بہ عمارتا رپتاں۔ ملکہ گوں تمام اہل حرما باز مہربانی کتی، باز شاباشی و باز باز تحویلی گپتاں۔ دیم درستانی چکتنتی و ہمے وجہ تمام پرنگ بزم سمبہینگ بیت۔ سمبہینت بہ مئے دئیگا مشغول بیتاں۔ سا خوش آوازاں، نغمہ وانوکاں، شعر جنوکاں بہ شعر و آوازا وانگا لگتاں۔ دگہ جنیناں چہ گندگا ملکہ آپاک شادمان بیتاں، خوشحال بیتاں۔ ملکہ ماجرا وتی داستان وتی چہ اول داں آخرا بہ وتی مات واسطہ قصہ کو، بیانی کو، قصہ ای کو۔ بانو چہ صدمہ کہ ملکہ دیتہ بیتگا گریوگا لگے۔ پس چہ آئی شکر خدای بجا آرت۔ خواجہ یاقوتی لوٹائینت و با آئی گوشتی، برو در سر میدانا چیک بکش، چیک بزن، توار بکن تا من بیاں جمال امیر ارسلان بگندوں۔ خواجہ یاقوتا عرض کو بہ چماں چشم۔ واجہ شما کلیپا گوش دار، یا اولگیں چے نہ، اے 2 گیگیں ندروں، اے ہلاس بی۔ آ کہ 120 گیگا نداشتا وائی فائی، اے فکر نکن کارے بکن۔ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔ شپ وش۔ القصہ واجہ۔ چاریں باریں داں کجا رو۔ نی گوشی واجہ خواجہ یاقوت ءَ گو چشم۔ ڈنا رپت۔ گوشتی، من سر میدان ءَ راہ ءَ تمام ءَ آپ ءُ جارو بکنے، پرش حریریں پچ کنے و چیک بکشے داں بانو ملکہ ایدگہ جنیناں کنیزاں پشت ءَ چیک بیاں رپتاں چار طرف امیرانی کہ بہ استقبال رپتہ بیتگتاں تمام تدارک لازم پہ خوش آمدگویی واسطہ حاضر کتگ ءَ بہ خدمت پوتشاہ رپتاں، عرض کت، قربان بہ ما، مرکب حاضر ہستاں۔ امیر ارسلان پوتشاہ چہ اردوگاہ، چہ جاگہ پاد اتکاں، بارگاہ چہ اردوگاہ، بارگاہ چہ ڈنا اتکاں، سوار مرکباں، مرکب اسپاں گوشاں واجہ، اسپاں سوار بیتاں، تمام سپاہ و امیران سوار بیتاں و امیر ارسلان و گوں پترشاہ شانہ بہ شانہ، کوپگ بہ کوپگ، بہ چیر علم رپتاں۔ وقت روچ ایر روگا وارد شہر بیتاں۔ تمام چراگاں شہر روشن کتگ تنت، روک کتگ تنت۔ جنین و مردین، مزن و کسان، تمام ماں کوچیاں و لوگانی سرا بہ تماشا اتکگ تاں۔ شیشہ تمام عطرانی و تبکاں گل، ہیرانانی ہیران گل بہ سر امیر ارسلان رتکاں و چہ بازیں تماشا چیا راہ گوزگ ءَ گوشی بہ رہگزراں، راہ روکاں بندگ بیت۔ پادشاہ گوں امیر ارسلان ہبر کناں ما آیگا تا بہ دہنہ میدان رستاں، بانو و ایدگراں چہ سر میداناں منتظر بیتگ تاں کہ آواز ڈول و شیپور چست بیت۔ سواراں اتکاں، پشت سر آہاں علم اژدیا پیکرے کہ پیداگ ءَ چم بانو و جنینان حرم بہ چیر سایگ کر دست پتر شاہ بہ روچ رنگ کد و بہ اعتدال یال و گوپال وجہ برز و بال و زلپ و خال، زلپ و میدانی 22 سالہ نوجوانی ءَ کپت کہ تا نہ طبق آسمان سائی بہ زمین ءَ دور داتہ۔ ماتا چوشیں آ دہر زمانگ ءَ آئی مانند بہ عرصہ وجود ءَ گوشی دنیا توکا نیارتہ بیتہ۔ چم ہر یک گندوکی روز، آ روزگار ءَ شبیہ و آئی مٹ بہ دنیا ءَ نیست ءَ، چہ قد و ترکیب و جوانی ءَ و چار شانہی ءَ بہ رنگ و اندام ءَ ہنچو رستم دستان، ہنچو سام نریمان قدی کشتگ ءَ و سینہ آئی ءِ چار شانہ و فراخ سینہ، بازو قوی و گردن، گردنی اوشی کشتہ و کمر باریک، سرین باریک، صورتی چو مثل یاقوت رمانی، لنٹی چو لعل اوشی بدخشانی، قدی چو سرو جوبیار، زندگانی ہر دوئیں چم چو دو نرگس شالا، آ آبرو چو کمان رستم سبزہ۔ آئی آبروشی انچو سبز بیتگاں، سبزہ خط من گرد گل عارض گوشی۔ پشت لنٹ تازہ گوشی آف بکا سبزی کتہ بیتہ، دستہ سنبل، زلف چو آئی چو مشک تر بہ اطراف سرا آئی گا پریشان گوشی کتہ، کلاہی ہم بہ یک طرفے گوشے سری ایر کتا و چپ گوشی بہ خانہ زین وتی مرکبیگا سر داں پادا گرک 114 اسلحہ، پارچہ اسلحہ رزمی وتی جانا بستگ و صاحب کتاب واجہ دا شعر گوشی، گفتی طلوع کرد در آن فضای تنگ، یک چرخ مشتری، یک آسمان قمر. مویش به تیرگی آشوب زنگبار، رویش به روشنی آزرم کاشغر. قد یک بهشت، سرو رخ یک سفر ماه، این ماه سرو چرخ، آن سرو ماه بر. لب یک بدخش لعل، خط یک تتار مشک، لعلی که گرافشان مشکی، کمر سیر، رخسار و زلف او جبرئیل و آهرمن، گفتار لعل او یاقوت و نیشکر، چشمش گه نگه گویی که بسته است، در هر سر مژه صد جعبه نشتر. مطبوخ دلربا از فرق تا قدم، منظور دلنشین از پای تا به سر. چم بانوی و ایدگہ جنیناں چہ خوشگلی ء جمال روچ مثال امیر ارسلان گوشی چپ بیتاں، تماماں بہ صورت آئی ء حیران بیتاں۔ ہرچے گیشتر چارت ء مائل تر بیتاں و مال تر بیتاں، دل ء لوٹاں انگہ گیشتر بچارنت۔ الحق امیر ہوشنگ گوشی لیاقت نوکری امیر ارسلان ء نداری، نیستنی۔ ز پای تا به سر هر کجا نظر فکنی، گمان بری که در آن جا نزول کرده جمال. بانو شکر خدای بجا آرد، پوترشاہ و امیران اتکاں تا بہ دہنہ دپ بارگاہ رستاں، دست دور دا بہ گردن اسپا و پوتشاہ دست امیر ارسلان گپت، چہ برتی تخت سرا وتی کر دستا نندینتی۔ امیران تماما ہر یکے جا بہ جای وت گپتاں۔ شمس وزیر ہم چیرا بارگاہا برابر تخت پوتشاہ دستی بہ سینہ اوشتات و پوتشاہ منظور آئی زانت۔ در ساعتا گوشی خلعت زرنگاری گوں قلمدانا و قلمدان لوٹائینت، آورت بہ شمس وزیری دات۔ شمس وزیری خلعت پوشائینت، قلمدان ہم بہ کمری جت۔ بہ مسند وزارتا نشت و بہ امیر ارسلان بزم شاہانہ سمبہینت۔ ساکیاں بچکاں ماہ رنگیں پرنگی در مئے دئیگا و ساز جنوکاں بہ ساز جنگا، آواز وانوکاں بہ آواز وانگا کہ آنی آواز گوشی پلک بہ شعبدہ بازیا رسے، چو سر حریپانی چہ باد نابا کہ گرم بیت۔ پوتشاہ دیم گوں امیر ارسلان کت و گوشت، پرزند، دل لوٹی تی سرگذشت وتیگا چہ اول و آ چہ ہنرے کہ دہ اے مدت تی سر پنجہ تی دستا چہ گرئے بیتہ کہ تو پچ کتہ، منی واسطہ تعریفی بکنے، قصہ بیارے، بیانی بکنے تا آرزو چہ دلا منی ڈنا بروت۔ امیر ارسلانا گوشت، قربان بوماں، ہرچے من عرض کنوں، ملامتاں کہ بر من رپتہ، ملامتانی کہ بہ من رپتگاں، سختیانی کہ منی دیما اتکگاں، گر از هر نوبتی فصلی بگویم داستان آید. جام شرابی نوشید و گفت: عزیزانی که در سر هوش دارید، یکی ساعت به حرفم گوش دارید۔ واجہ چہ اول داستان داں وقتے کہ چہ دروازہ مصر ڈنا اتکا، بہ روم رپتہ و بہ پرنگ اتکا، در قهوه خانه خدمت کتہ، حکایت کمر وزیر و پولاد زره و طلسم سنگ باران و باغ پازر و شیر گویا و الحاق دیو و ریحانه جادو، تمام از فاتحه تا خاتمه، از اول تا آخر به تفصیلی گوشت۔ عقل چہ سرا پوترت شاه و 700 امیر بہ ڈنا رپت۔ صدای احسنت و آفرین چست بی۔ گلگلہ ماں بارگاہ پیچت۔ پادشاہ گوشت، فرزند الحق، کارے کہ تو کتہ، رستم دستان سام نریمان ہم نکتہ۔ افراسیاب ترک اگر سر از چہ قبرا اوش ڈنا بیاری، تا میدانا تئیگا نداری، نتونتی دیما بوشتی۔ پس چہ آ چند جامی شراب ماں بارگاہ نوشتہ، پادشاہ چہ جاگہ پاد اتک، دست امیر ارسلانی گپتی و گوشتی، فرزند، بیش چہ اے تاب جدائی فرخ لقایا نتونم بکنم۔ پادا کہ بریں ما حرما رویں۔ بہ حرما رویں۔ امیر ارسلان چہ جاگہ پاد ات، بہ پادشاہ روانہ حرم خانہ بیتاں۔ خواجہ یاقوت ءَ بہ بانو ءَ ملکہ ءَ حبر رسینت۔ ملکہ ہم گوں اسپند آسا، سپند آسا چہ جاگہ سٹت، بہ استقبال ءَ وتی پتگا زیت زیت وت بانو ءَ و ایدگہ جنیناں ہم اتکاں، دیما درے اوشتاتاں و خواجہ سرایان پشت پردہ مہ کرا، پردہ مہ کرا جت، پادشاہ و امیر ارسلان وارد بیتاں، داخل بیتاں۔ ہمے کہ چم فرخ لقا ءَ پہ وتی پتا کپت، بے اختیار وشی تتک، وتارا بہ قدماں آئی ءَ دوری دا۔ پادشاہ آہاں آئی من بغلا کشے و دیم چکے، ہر دوئیں بے ہوش بیتاں۔ امیر ارسلان تتک، پادشاہ بہ ہوشا آرت و بانو ہم ملکہ بہ ہوشا آرت۔ ملکہ دومی رند ءَ پدا بہ وتی پت پاداں کپت۔ پادی چکتاں، پادشاہ ءَ شکر خدا بجا آرت۔ بہ یک دستے دست امیر ارسلان، بہ دست دگہ دست ملکہ گپتی و قدم ماں خیاباناں ایر کو رپتاں، داں پاد قصر کرا رستاں۔ چہ سیڑیاں قصر برزا رپتاں، داخل قصر واجہ محل بیتاں۔ پادشاہ بہ تختا نشت۔ امیر ارسلان و ملکہ وتی کر دست وت نندینتاں۔ بانو و دگراں ہر یکے جا بہ جای وت نشتاں۔ امیر ارسلان دست بانو ءِ چکے اظہار شکرگزاری کتی۔ بعد چہ آئی پادشاہ دست ملکہ ءَ گپت، بہ دست امیر ارسلان دات و گوشتی، فرزند، من فرخ لقا بہ رسم مولدی بہ تو پیشکش کنوں، بہ تو دونی، وت ہم غلام توں۔ اگہ لوٹے مارا بسوچے و لوٹے مارا بدارے، مرضی والا وتے۔ امیر ارسلان ہم معافی لوٹت و جنکاں ماہ صورت پرنگیاں مئے بہ گردش درات۔ چند جام شراب نوشت ءُ بانو عرض کو، قربان ببوں من، قربان ببوں من، شام حاضریں۔ پادشاہ و ملکہ پاد اتکاں، بہ تالار دگرے بہ سپرہ پچ کتگ بیتگ ءَ رپتاں، بہ سر سپرہ نشتاں، شام ءَ وارت و دست چہ شام طعام ءَ ششت ءُ قہوہ نوشت و چلیم ءَ گوشی کشے۔ بعد چہ آئی ءَ شام پادشاہ ہم، چہ شام ءَ رند پادشاہ بہ ملکہ ءَ گوشت، فرزند، انشپی امیر ارسلان تئی مہمان ایں۔ داں باندا بہ آئی واسطہ منزلے ما درگیجیں، معین کنیں، در کنیں۔ درست چہ آئی ءَ مہمانداری بکن۔ ملکہ ءَ عرض کو بہ چماں۔ چشم۔ ہر دوئیں چہ جاگہ ءَ پاد اتکاں، بہ خواستہ تعظیم کت ءُ چہ عمارت پادشاہ ڈنا رپتاں۔ امیر ارسلان ءِ دست ملکہ گپت، خواجہ یاقوت کنیزاں دیما کپتاں، رپتاں داں بہ قصر ملکہ رستاں۔ داخل تالار بیتاں۔ امیر ارسلان ءَ شکر خدا بجا آرت۔ گوں ملکہ ءَ رپت تخت ءَ نشتاں۔ امیر ارسلان وت ملکہ ءَ دست ملکے مشتا گپتگ ات و واجہ ہمودا نشتنت و واجہ ہم خواجہ سرایان ہم واجہ مئے و ساز سرنائی بہ ساز و سرنا و چیا واجہ مشغول بیتن۔ سلامت باتی، اللہ میارے۔ واجہ کلیپ من کہ ہلاس ہیں، کسے ہلاس کنے۔ اے بستہ فکر نکنوں بداری، اللہ میارے۔ اللہ حافظ۔ آنگا 10 دقت ہے، یہ من کہ 16 دقت ہیں۔ سلامت باتی۔